جان ري، جان ري، جان ري، جان ري. سيٺ، اهو ٻيلي لڳي پو ته تو کي فقيراري ڦيڻي اوجم ڪيو آهي. اوجم ڪيو آهي نه؟ اي سورا، هو وري ڪيئن؟ اي پٽيل جي ڳالهين منجهان مک ائين لڳو اي تو جي تقصير جا ايتاڪ کلين پيا. اي سورا، تون ته پٽيل کي ڪوٺڻ ويو هئين، اهو ڪٿا؟ اي اچي پيو، اچي پيو، اي تون تڪڙ م ڪر. اڙي جهٽ ڪر سورا، ڪجاڙو چيائين. اي گهڙي پل منجهه او پنڊ پيو اچي، اي تو کي سڄي حقيقت سڻائي. اي او اچي ويو پٽيل، او اچي ويو. ڀلي ڀلي آئين، جي ڪري آئين. اي پٽيل، هاڻ آئون ته تنهنجون واٽون پئي نهاريون. ويهه، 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 ويهه. اي سيٺ، اي مون کان هاڻي اجازت آهي، اي آن وڃي هاڻ ڀلا اندر سمهان، اي تو پٽيل سان ڪچهري ڪر. اڙي گهڻي ڏينهن کان پٽيل آيو آهي، هن جي ڪا خدمت چاڪري ڪر. سيٺ ماٽي منا ڪي ڪو ٿو کپي، هين گلوڙو نا ڇڏ ته جائي سوئي. اي چريو ٿيو آهين ڪا پٽيل؟ اڙي سورا تون ڏسين ڪجاڙو ٿو؟ اي ڪينڪ ڪجهه پٽيل کي کارائي. اي سيٺ، اي جيڪي چوين. اي جيڪا اندر ميوات پئي آهي نه، اها وڍي کڻي اچج، ۽ ها، ۽ سربت به ٺاهي اچج، ۽ ٿڌو ڪري اچج، هائو. هل ڙي، اي اڄ ته مون اي دل جا تاڪ کولي ڇڏيا آهن. اي سورا، اي ڀڻ ڀڻ منجهه ڪجاڙو ٿو چوين؟ اي ڪي ڪيني، ڪي ڪيني سيٺ، ڪي ڪيني، اي ائين مڙئي. اي آئون ٿورو ائين پٽيل جي خدمت چاڪري ڪران. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.